доставка, установка. Максимальная территория шары Бохтар, особенно Гаралти, Джиликул, Эшбек Сатор, Йовон. Максат Уяли, эми территория, максат доставка, установка без проблем. Максат. Тарафой Фархор, Московский. Клуб, джам, проблема не скажем, как и мамиля, им конечно, как тугрип гирам, но ака ишан барш чор, ландиш двушас, доставка, установка, камсангир мера. Иран хел тайор мешава. Во фигурошам ивас, ки бга агон фигура, ига у фигура мезанем, проблема не се. Ио. Айташ пустура. Ха, и нами се уни мазура, и нами гох ко, да, и когас, макта мешава, и меша диди. Я сорпаз, сорпаз. Барой, хангурда, чойлоб ме посам. Чойлоб шам екинем, проблема не се. Мисол, меша. Барой хоной, мисол этажо. Этга ака болоша и хел бизама да и хел махула. Болоша и хел мезаним. Ами клиент чизи ра ки интихоб куна, мо хизмати клиенту да имака. Акнун фарзандо дар пеш хонатон бемал обоз када мигра. Сезони бачен хомон омад бардан азиз. Ай 80 томон сар шида, то 5000 томон бачен мон хастан. Размери ин бачен мон 244 ба 76 баландиш мешавад. Нархаш 600 томон тамом минтақаи Тоҷикистон равон мекунем. Боз дар инҷа дигар размери мон ҳастанд. 210 ба 140 дарозиш мешавад. Баландиш 65, нархаш 400 томон майна савзаш. Инаш бошад 180 ба 130 340 томон. Майна задаш бошад 120 ба 150 290 томон. Ин камуташ бошад 100 ба 270 томон. Боз дар инҷо дигар намудошон ҳастанд. Рақамҳо дар рӯи кин ҳастанд. Бемало занг задан мурҷа кин агар насосш дар кор бошад, насосш 60 томон мешавад. Тамом минтақаи Тоҷикистон ба насосшам равон мекунем. Адена нархи Ассалому алейкум, хаматон азиз. Имрӯз янги навори мо дар бораи дарвозаҳо мешавад ва катҳои оҳанӣ мешавад. Видеоро сарросима нашед то охири тамошо кунед. Манзил мо шаҳри Бохтар, бозори Нехӣ мешавад. Ин дарвоза, ин катҳоро агар шумо харидорӣ бошед, тамоми минтақаи Тоҷикистон барои шумо равон карда метавонад. Агар видеомо маъқул шуда бошад, як лайк, подписка кардан фаромӯш накунед. Боз як бор дигар ассалому алейкум. Барои негативчиҳо, агар шумо ин дарвоза, ин катҳоро дидед, нархашон қимат ёки дигар хел бошад, хоҳиш мекунем дар комментария гапҳои безеб нанависед. Ба фикр карда суханҳои нек бинависед. Мардон азиз, ҳамин бародарумон барои моу шумо хизмат кардаистед. Агар манзилро фаҳмонда бо менем, дарвоза маъқул шида бошад, марҳамат худатон омада качества ша чихел дизайнаш дар кор бошад, марҳамат бемало бинед. Боз як бор дига хоҳиш мекунем дар комментария хархел гап нанависед. Мардон азиз, ин бародарумон хушур меҳнат кардаистед, качествао барои шумо мерасонем. Видеоро саросима шида тоша тамошо кунед. Мардон азиз, мо наворо сар кардем, ҳозир дар бораи дарвозаҳо пурро аз соҳиби магазинчи мегӯем. Ассалому алайкум. Салому алайкум. Салому алайкум. Патишои Кавқазобухтебек, хуш омадем ба бозори Нехӣ, шаҳри Бохтар. Дар бораи мақсад дарвозаҳои бо моделҳои дигар харитеко навбромадо мақсад суҳбат мекунем, кадоми дар маҳкул шава. Мисол подписатсия куна, лайк камона. Мақсад ки коми ҷоеш ки қимати арзона ба арзиши маблағаш ам қақати тайёр кардан метавонем. Хуб, размери дарвоза барш чор, буландиш 260. Доставка, установка. Максимальная территория шаҳри Бохтар, особенно Гаралти, Джиликул, Эшбек Сатор, Йовон. Максат Уяли, эми территория, максат доставка, установка без проблем. Максат. Тарафой Фархор, Московский, Клуб, Джам. Проблема не скажем, как и мамиля, им конечно, как тугрип гирам, но хизмада. Хизмада. Саломат мушед. Озир, имрӯз дар наворда худока чанд наму дарвоза ва чанд? Зиёда аз як 20 наму дарвоза, като, рушоткои, мисол треза, балкон. Мисол дар рӯи навор лайк кардан мешавад. Нишон дода мерем худока. Озир, дарвоза мо размери чанд ба чанд мектунад? Барш 4 метре, бландиш 260. 260 мақсад профилош рамка, особенно рамка, рамкаша ду мегем, як 8 мезанем. Барои безакаст да мақсадо. И ҳозир ами материалш як 8 та. Як не и листо, а як ним зиёд намешавад, ки профило як 8 мешава. Стойкара ҳатман дувони мезанем. Барои ки главния о. Закас безакаса, стойкуша главнича мисол оригинал мезанем. Хай мисол мисли ҳар ду кинаори панҷара манҷараш глош, краскош. Ам гарантия ҳам танаи банкаш дар то 5 сола нависондагӣ мисол. То ҳам қара мешава. Нахи ин дарвоза чанд сум? И доставка установкам территория ҷое ки гуфтум 5500 мебарем мечаспонем. Доставка установка чӣ? Доставка установка дурун шуда. Бо мақсад форашина ёша листо якним зиёд намешанек иёра буга ки арзонтар да да 5000 мебарем мечаспонем. Марказ ҳам дуруи шаҳр бошам Қирғани мисол
бохтар боша ё кинаи қизил қалай ҷо да 5-4 ним азодам туғри мегира. Мақсад ки профилош арзонтар мешава, поёш як 8 мешава. Хоб, ана ишама ка ами дарвозаи баландиш 2 метра. И падзакаса, да? И падзакаса 2 метр баландиша, 4 метр памиша. Дари майда мисол надора ина. Да дари калон дора, охани боло дора, да та стойка. Иш доставка, установка 5300 сум мешаванда, мисолам дурнушад. И худиш савхози вахш мерава. Савхози вахш 14 хонага мерава. Хай ира листош якини мене ки профилош ҳамаш 1-8 қати заказ карга. Да та поя, мисол стенкай 2.5, дугай болош. Пояш ҳам мисол поя гавсик шуро. Дугай болош ҳам комплект. Дугай болош ҳам ҳаст. Мисол мебарем комплект мечаспонем. Хонадор қабул мекунад. И дар чай майда кам дорам? И дар чай майда надора. У адельни заказ карга, уша пештар кардем. Фақат дари мошиндро дора да, масалан дари кал. Хо-хо-хо. Заборош ки пастам фақат. Тамошо кунед, ин дар инҷо бо бисёр дарвозаҳо будааст. Ҳозир аяллам яхтаятан хушо гап зада, гап зада берем. Сара сумарашна видео тавшо тамошо кунед. Агар видео маъқул шудаиста боша, як лайк, подписка ра фаромӯш накунед. Марҳамат, бо давом бидем. Хоб, ака ишам барш 4, ландиш 260, доставка, установка қамсангир мерава 5700 сум. 5700. Хо, бо масал гуфтум ку меша ки арзонтар зана 5000 мешава. Краскои мисол хамира заги, болош ҳамаш 5000, мисол жавс хушру, ҳамаш дурун берун варик яге. О, ҳамаш дурун берун качесини варик каги кагнада. Хай мисоля хело дамо аста, гози мисол наворода 23 дега ва 23 навшогир данака. Мо хай хилора шугир качмуй на муддат я сол як ним сол зиётар шидам кори кесам. Нексташ кори як 13 14 сол ай кор мекуни. А уже 13 14 сол уже 12. Ну системаи кори ма ами кори сохт мисол сварка пварка ай да. Старш кори мисол бастара хай аст мисол арзон меган қимат меган. Ва студент ами амо ним оя сол ним сол кор мекуна мегреза мера. Мо хедора шугир 12-13 сола хизмати халқ даим ака. Бараш 4 бланиш 270, 5700 сум доставка установка. Ова мисол Камсангир, Жилику, Калхозобод, 5, фар надо, Нижни 5, ки ҷой боша, мо хизмат да. И бо дар ин шаҳри Бохтар дастакаш беспурат да сурат. О, мақсад ки дурунои шаҳри Бохтар боша, мушкили надора. Ами ҷое ки номбар кам, ами ҷода мушкили надора. Агар айҷа берун шава, сусини фархор клуб московский хай бо тағйир меояд чиним чи мисоло. Бо амира метонум ки да 7500 барам чашмона. Материали арзон сифати пас қати да, о, сифати нас қати. Мисол ами қақати туғри мегира. Де дари калон, де та стойкай 2.5, гавсиш, баландиш, дугаш, болош кати, дари майда, ҳамаш комплект друшда дохил мешава. Мисол агар охани болош анаги, бояд 200 сум арзон мешава ка. Ака болон оханиш ҳатман дар кор ҳамчиз? Обязательно, барои ки бисёри ҷози ами мисол сими блоко зира кор намеянд. Мисол агар у набошад, сол я сол ним сол пас хам мезана, мечаспад, хай моли Тоҷикистон ай Эрон Перу намеёзам, аз ин куҷан дар. Масал я сол ним сол да брак нашавад, ами я чизи бара ки бару дади салому алейкуми. Хоб, дар инҷа бо дигар дизайниш будаса? Хо, и бараш 320 ай, бландиш 2.5 ай, агар ами дуруни шаҳр боша, 4500 гавс шиқати мешавад. Агар мисол аз шаҳр берунтар боша, хай бояд чиним чи куш мешавад, бо амира мешавад ки 3000 дам тайёр кунад. И мақсад сифати нағзи нашавад. Охани гавс. Материалаш та мувофиқ мустақим чиқад қимат мешавад. Смотри ба материал ки чӣ материал мезанад. То гавс мезанад, среди мезанад, тлин мезанад. Ишам ранги аму. Да дари калон я дари майда. Ами хеле ки я хел клиентҳо меган ки мисол аймо 3 метра арзонш кӣ. Ами 280 то 330 я нарх мешавад. 3000, 3500, 4000, 4500. Нағзиш 5000 мешавад. Масал материали гавс қатид да. Хоб, ира бештаги зоз чанд сум ра кӯзам мешавад. Аками дохили шаҳр 4500 то бурда часпонда. Сино Камсангир, Камсангир шаҳр мисол Калхозобод ча, бояд 200 сум илова мешавад. Ба сифати нас қатид. Хо. Хо. Ина бо дар ин фарабо хайтек, стил хайтек будаса. Моделои нав. Моделои нав, сифатои нағз, фигуроҳои нағз мисол ҳамаш каг нада, бараш 4, баландиш 2.70 ам кунем, 2.60 ам кунем, я нархай. Фақат главни рола
چی بازی میکنم؟ ماتریال. ماتریال نه؟ آه گلاب میرولا. ماتریال بعد کچستی باید صفاتی کراسکا. آها. صفاتیش بس پرابلم هایده که اودا میزنه سو رد رد میشه یا خیلی اومگه. سو سرا پینه یکون دفیک دوش قبولش نکن. اوزی رکتی بسیار مداشتیسه یعنی رنگ پوزی کنی باری نستا. صفاتی نه. ده داری کالون. ده تستویکا. اوهانی بولو. داری مایده کلف کلیت چکتی هست همه کامپلیت ها دخیل می شود یوزی رزمیر با چند بچه نکه یو؟ ای هزی بارش چور بلندیش دو شست همون جایی که نمبر میکنم تو برده چسبوندن شش هزار هم می شود با می شود هفت هزار می شود در بچه درونش دار با می شود مقصد نقص بیدن هفته نیم هزار می شود همین جایی که نمبر کم تو دور دور مقصد تو پنجا نیج نی پنج خمسانگی، کافوزوبو، جلیکول، اویالی مقصد امی تیراتورو یوون هفتنی مزور پیش پیش میشود یکم سور دیم سور هفت هزار مثال ششنی مزور شش هزار پنجنیم تو پنج هزار وزنشون دوره که توری کنیم اگر در بچه عدل نیشود مثال نقضی نقضی شدنه ده هزار میشود بلندیش تو دو هفته دا وزیر همین چندم سال چه؟ یکم سال دیو دویم سال چه؟ ای برادر راستی گفت بگم لیستور ایگ هشت زیاد قط نمکنه ستانوک یگ هشت ده لیستور یگ هشت ده؟ پروپیلوی رامکش گلاونیش دوونی مای درونش یگ هشت ده مثال سلیچ کن وزمی نیباد نشود ها ای مقصد یگون رولا بوزی نمکنه غاوسی ای لیست ده اصلاوی رولا چی بوزی مکنه؟ گلاونی پروپیلوی کورپسکی نپسا می‌تونم از این پوسته نیبوشم، ای پروفیل یکم سال میشه پوسته می‌رود. آه، مقصد اینکی پوسی، ای پوسه ای دنیو غاوس میشه که کور نمیاد، برای که اصلاً اون کور پوسه، کور پوسی، ها کور نمیاد. بعد مقصد که همش درونش داید، خیلی کلین میگیره، ایجاش مون، ایجاش مون نیا. همی چه خیلی که دانوور میبینی، دخونه همی خیلی قبول که صفاتی ناز، کلاسکای ناز. از این امیرا مشیدگیش چند سومون اکتا؟ ای اکتا خدش طرف کمسانگیر میروا هفت هزار سومون میبره میچسبونیم دستفکا و سانوفکا دروش دار اگر بگن نه بر نچسبون پانصد سوشم مینوس میکنیم ها سو بسیارش خیلیش استو دارن میچسبونم پانصد سوم به بردن به سانوفکا مینوس با میشه پنج هزار تیاروش کنم امیره دارم اصلا با مولی ارزان قطی لیستو یک یک پروفیلو یک سه پویو یکنیم اصلا تو پنج هزار توری میگیره اینا مردم عزیز تماشا کردین اگر برای شما دروازه های دیگر از میگی دیگه خیلی استیل در کار باشن مرحبا بلند چامی سول میکنیم پاس شام میکنیم لبوی رزمیر فقط اسلامو رولا چی بوز میکنه پروفیلوش که مثل صفات ناز و اوهانی ناز خاطی ایشام همی دروازه ها ایشام همی رزمیر پروستو د سویت کراسکا زاگیم ایشام مثل سویت سیمی بلوک پین بلوک زاگیم ایرا ایشا بسیارش مثل هزی زابوروی نابرومات برومای مثل زابورو حق سوید رنگ میزنه ایشا تیوم نشکلات نیزاگی ای هم همون ماتریال همون چی کلف کلید همش درونش دایی هم چه کلید کمپلیت ها؟ همش هم مثل ونوترنی زموگ دورا مثل هم دوکیلی زموگ دورا مثل دروناش هم دورا ایشا هم بارش چور بلندیش دو شست مثل هفت هزار میبارم میچسبونم ششینی میبارم میچسبونم شش هزار میبارم میچسبونم مثل چکل ماتریال که هم کلیم بخوام قطی فراش بلند کنم بلند میکنیم درش عدل میکنیم اول دا ویدیو دا تماشا کنیم با دریچ عدل نیشم هست همی هفته نیم هزار تو بردا چسبونم اویالی میروا اویالی میروا اوه مقصد صفاتوی نازش ایرا یک رزمیرش هم مفتم دیزشتا برای ممکن با یک اوه بارش چور بلندیش دو شست ستنکوی پویوش ستنکای دوونی اوهانی بلوش همش بردا چسبونم هفت هزار باش خمسانگی رفته است. اوه امی مثال خمسانگی کاخوزو بود که جوی بگم مثال امو جو قطی مثال بردا میرسونیم یا میچسبونیم کلن قطی کن که جوی معامله بگی توری بگیره ایشام امی دروازه ای بو رزمیرش مایده تر بود اصلا ای رزمیرش سونی بار شای دو هفتاد بلندی شای بلندیش ها اوه یوان نرخ یمو ان پروستو بولوی وایو ایو فیگوروی کلیزاگیه بولویو ای ارگ زدگیه کلین خواه ارگ دورش میزنه فورا میسول ایو میزنه اول با میسول دوام این آور داسته خیلی زیگزگ زاگیه ایو هم میزنه ای هم اصد ایش بروم ها یا میسول صفاتو هر کمش هر خیل میبرای در کچه صفات وای با این فیگورا میسول شروع میبرای خیل کلین تیسته
میگه اکا بلوشه ای خیل بزنم و در ای خیل محکوله بلوشه ای خیل میزنیم همی کلین چیزی را که انتخاب کنم با خیزمتی کلین تو در این مکان به مالوز رزمیر ایدو چند بچه نکن؟ سونیم با دو افتاد تو بردا چسبوندن ششنی مزور ششنی مزور با میشه پنجنی مزور با میشه پنج ازور با میشه مثلا همی دو میناور کمی چخیل محکوله از ایده تا کلون روی میشه در این همین یک مایده چه در داری کلون روی میشه کچه اکا یا داری مایده درونی حالی روی میشه ای هر دش یجوه روی میشه کلون ای هر دش ها بیرون ده روی میشه ایش عده نه ایش مقصد در بچه دروش ده سینی درونی حالی روی میشه کلنتو بگا درون بزن درون بیرون بگا بیرون میزنه مقصد با میشه که بلو هم ولی استی بودو مزنه وای کنک هایکا با هم خطیر کم تا استی کم بیا زتو بولی غاوس های خیزمت میکنن خوب ای شکا بار شکا چور بلندیش دوونی مای بلندیش دوونی مای که نرخیش هم پنجینی مزو تو بودا چسبوندن رزمیر ای اوهارو شنده نکن؟ ای اکم لیست یکنیم زیاد نمیشه یکنیم ها؟ امسول اخیل کلینتی هسته امسول میفهمون یک هشت های مثل یک شش های دروغ میگن همی غاوسی غاوس یکنی میان غاوسی غاوس یکنی میان مقصد اصاب اینا کرسکوش ها بس پرابلم ها مستحقم که قبول رول اصاس ها کرسکا بودی میکنه بارو دار همی کرسکا که تنید بوشه کور نمیان چور با دونیم تو بردا چسبوندن پنج سه سر تو بردا چسبوندن چورونیم از او تو بردا چسبوندن چور از او تو بردا چسبوندن سیونیم از او ماتریال صفاتی پاس چی ارزون اینا صفاتی پاس اینا کارولا بوزی میکنه اینا یکی کلین میگه ای تاوتا ای را بید رنگ کاغذ های پایتاش پسیل را خواه اینا می سیونی مزور اینا نگاه که رنگ کاغذ مختمش ها می میشه دیدی یا سرپاس سرپاس ای از میگه ایمو ایرونی میزنیم روش هستیو میکنیم ایرون است همه سه سال هم خوجان در لینوبود میبرویم یورم این سال توجیکستون هست صفت چی پس ده پروست فهمی را مولا خوب شد آن لکور کی همون کلین تنبول پگر آمد بدن نه مقصد ایجا انا ای شاکا ایش در او زنبیران نشان داده همو دوازن یا که ای دیگر نه نه ای دیگر نمو دار ای هم خریده که ای درش ای در بچه عدل نیا فهمیدی این ای چور با دو پنج و پنج بلندی شاید که یه متر کلیتکه دوره همش درون حوالی داری میشه تو بردا چسبوندن دوگای بلوش هفت هزار و پانصد سمواتی دیده مقصد صفتی نغزش کنید خوبی خوبش نیو نکی مقصد سوزه و خیزمت میکنید شه ده داری کلون دروی حوالی میشه داری مایده ای طرفی دستی چاپ ایشان درون حوالی میشه ایشا که طرفی قزل خالا می روان قزل خالا یوزی درچه میداش ادینه گفتین رزبیر چه میشه بابا این اوبش 5 متر میشه پامیش بلندیش 255 جای ده تپویا سنکای دومنی مکه اوهانی بولو همش درون شده یوزی پاجاکس اومدگی این زکاس کاگی ایرو امو مقصد داور ناور دا تماشو کیم ایرو امو دروازه مقصد زکاس کاگی ها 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 او کی دروش دا بودی ادلنی دروچاگو مقصد ادلنی تیار کیم ایشا مقصد کراسکو قیمت مدلوی نهز مدل اوهانی خوب قطعه روسی گا با مدت یک سال میشه قریب خدا دروگ نکنه اوهان ارزون ازدن چی جای دروگ شاید نر کروی خدا گبزن مستقیم شاو ها یا سنیم سن خیمت میشه اما بور رحمت میگه سال یکی کلنتو هسته در کمیتر را مثل می نیسه ای ای ماشینی کن ای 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 تاو تن هر کی بده باید خدا بدون برو دار سال کمی که چیزی فیگر میکنه اولا خیلی میگه اشمون همیشه ازباکستان زوره برادر ازباکستان ستانوکوی همه چی را دوره ما توجیکستان را نو اینم که ستانوک اومده اینم یک فیگوره ها بیچینی قد میکنه دو فیگوره سه فیگوره قد میکنه ازباکستان هم میگوی همه ستانوک قد قد میشه همون ستانوک هم باشه ما دیل خوش هم میزنیم ستانوکی نباشه که ایده سیمو هیچی نمیوید های اصلا خدا خواهد میشه ها میشه ها اویاندو داده مقصد ای سولوش هوای کنه که بعد در اینجا با کتوی اوهانی بودستان؟ اینا کتوی اوهانی اکا او مقصد برش چور میشه خیلیش دوونیم چور با دوونیم انده زکرس قطیان چور با دوونیم؟ چور با دوونیم ای او چور دروزیش میشه با؟ چور دروزیش میشه دوونیم پامیش که همی سمیه نه مقصد با حضور بشینه میشه دو حضور میشه دوونیم از او سه از او خوبش دانیم سیونیم از او میشه به تخته ایده مقصد نه زی نه زیش مقصد سیونیم ازور میشه ده
مالی خوب کاتی بعد وایو مثال شارنیر زدگی هن بسیار آدم ها مثال تربه کاتی میکنن اون مقصد تربهش وای دوره این ها دیدی شارنیر زدگی هن یا سیوم نمیشن ها مقصد نمیشکنن ده یکی وزیر همیش خلایه که سیوم نمیشن لبو جو برده رفته همیشن ها لبو جو خیلی مهمبای باره میچست اگر مثال تخته پخته شان بگن خیر را میره مثال کتو میکنن بزرگ چانس میشه پول هم تخته را پکر کدام رازم یک آسوشی در کار بسن ها مثال تخته چکره بعد اکت هم همی مقصد ارزون ارزونش یکنی مزور میشه دو با سه بارش مقصد دو میشه روزیش سه مقصد ارزونش یکنیم هزار میشه نقضش دونیم هزار میشه این بعد آزی پروفیلوش غفظش چه لکه؟ یو اکه یک هشتان یوش هم یک هشتان اکه این خودش ده هزار و هشتتیم زکستم هد زکستم ها مقصد غفظش گفتم که همی سیونیم هزار میشه یو را بعد کلاسک کده ترم کده میتنه نکنه؟ همش کلاسکا پراسکا اینا ای پارا بیو بینگه همش کلاسکا پراسکا کاغی تا یور این همین تیار میشود این همین خیلی تیار میشود با فیگروش هم ایواز که بگه اگه اون فیگروه دیگه او فیگروه هم میزنیم پرابلم ها نیسته یا میسود کتای یکنی مزوره هم دست او هنو ارزون تر کتی این برای اون اشخونه ها ها اشخونه هم میسود اگه اون دچه پچه اگه اون رستوران ها دا و این میکنه ها زکست کتی ها لبوی رزمه پرابلم ها نیست بعد یک در روزا چه دیگه گلی نو های برش سیونیم های بلندیش دوونیم از دور پنج از دور سومون های رزمینش چی خیلی باید ماتیرال شد؟ مولی خوبی خوبش زاگی هم سوزایی؟ مقصد لیستو هم یک نغزی نغزش هم میخواه پروفیلوش میسو هم یک نیم یک هشت هم کلی زدگی هم ده وانا با بلویی مقصد کم تا ریزولتات شدگی هست میسو چشکا پشکا زاگی هم بعد هم گلی بودوم زدگی هم اون گلیش مقصد کم تا اوهانش بایتره یکی صفت دیگه ماتریالش نازه یکن آجا لیکن همین در روزا محخوش شدی سکر مادا دیگه سویت کنیم تو نخوش فرنا میکنه سویت یک همین یوزی سیونی متره های چور متره شم کنیم همون آخ میشه تو چور بیستا در بچه دروش همون آخ توری میگیره سویتش دیل خود سویت انتخاب کنم میزنیم فرنا داره فرنا داره سویت چی سویتی بگه ما هم سویت مثال تایور میکنیم همون داخل دگور ده همون آخ ده مثال چانس مایش محخوله همونش هم میکنیم بعد این خیلی آدم ها روشتکا پشتکا هم سرو کنن اگر این روشتکای برای خانوی مثال اتاجو اتاجو دا یه چولی رنگ بور میکنیم بشن مثال زرحل میشه این همه شاید 220 250 سوم نغزی نغزی 300 سوم میشه از بیش چند بچه هم باید ایده باید؟ ای اگه 20 با یک سی های کوادراتی سوم میکنیم پیش پیش این های سی می دوازده خواهد زرگه 300 سوم تایور میکنیم می برای میچسب می کنیم این ای ده دوازده زاگه دیدی نیروش ده زاگه اگر بایی بزنیم ده ست سو میگلتا ای بزنیم ای و ای بزنیم ده ست پنجوی میگلتا اوزی رمی چند سم تایور شده گفت؟ ای روستی گفت یکنیم کوادرات ها یکنیم کوادرات چیز نه چی خب اگر ای بزنیم سه ست سم یکنیم چور ست پنجو سم تایور میشه ای بعد هم دخیل درون شهر بختر دستفت و دروی همین شهر که جوش باشه دستفت و سانوفکش دروش داره می برایم کراسکا چی خیلی سویتی بگم میزنیم میبرم میچسبونیم بعد بلوش هم کزیروک داره؟ کزیروک کش کوادراتی ست سومه عدل نمیشه هاو عدل نمیشه در دروی دوکیل نمیشه بعد این حوزی 450 سوم باشه ست سوم دست 550 سوم در این شهر بخواه ست سومیز یا کزیروک پزیروش هم تایور میکنیم بعد اینا با بالکوم شای این ترزو شای این ترزو شای که این بالکوم شای این برای بالکوم ها؟ هایش مثال سیم ایان ده دوازده زگه ده سد اشتاد سومه کوادراتش تایور که بورده چسبوندن قطعی هم ده تریزه دوره میسوله یا بالکون مقصد همه شسته یام همون کوادراتی ایسا ایان کوادرات های ها اکه همین چانسمه محلوه هموشن میسول تایور میکنیم سو کرسکه که بورده چسبوندن بسیار کس با برای هنگور ده چویلوب میپرسن چویلوب شما میکنیم پرابلم هنسته مثال میشه 85 سوم میشه 100 سوم یا 115 سوم مقصد ارماتوری راستیست که نقص شب زنیم یا 140 سوم یا 150 سوم میشه چند متر های پنج پنج نیم چور نیم چور سه و نیم سه کمی زویست هم حالی میکنه که چکلی میزنه ها با ای صفتوی در وزوش دوره مکه ای تو برده چسبوندن در بچه دروش ده ششنیم ازور میقابتا ششنیم ازور سوم ها ایشم متریالی موش نیاکا برش چور بلندی دو شست مقصد
یه داری مایده، ده داری کالون، آهنی بلو همچ درونش داره. درونش داره؟ آه، امیسال چی خیلیش کی محوله؟ آم خیلیش کی؟ چی خیلی سویت کراسکی بگم میزنم، پریبلم نیست، مسئله سویت کراسکی. اینا تاموشک اینا پیش. اینا صفات چهام تاموشک کراسکش هم بس پریبلم. واریتوش هم یه بور مقصد بناور ویکی. بینا. آه، کورش بی اگون انگر فنگرای. خریدار میبیاد، خودش این فرتوی. سه متر میگه سه و نیم متر میگه چهار متر میگه پریبلم نیست همون مقصد تیور میکنی بعد با این این هم دو شخص تا این کارش دیو بودستن سه ها این خیلی سخچارنگ شاکا ایش هم بارش چهار بلندیش دو شست نرخش پنج نیم ازور دستافکا استانوفکا با بگه خمو میبره میچسبونه میوش ارزون تر بزنیم اگر یوش هم ایسا صفتی ارزون تر شبزنیم چهار نیم ازور میشم مثال چهار هزار میشه اینا لیستو رول اساسی را بازی میکنه کی چه خل میگه بازی هم که دروازه نرمال 6 نیم 7000 تومان نرمال کم نیم دروازه مستقیم نه بری رحمت میگویدا مقصد این 4 نیم هزارش اگه سوز لیستو همی لیست مسته اون یکی یو ایواز میشن سر ارزون ترش میشه 4 و 2 و 6 ده تا پویا پویو اصلاونو همی گلاونی پویای استنکای دوونی مای یک هشت تری باشه قبول نکرده سنکه دونی مکان مقصد تماشا که صفت چا کراسکا شا کچست و شا بعد میسو قبول کن همین را میویوز دارم بازو چور از او سه و نهصد میوی صفتی پاس این همو لیستی غوصی غوصیش این همیو هم پیچد نویو خلاص هم خیلی تیار شده همیو آز پیش های مقصد همین را نشوندن یک دوزه سه میمیتر هم همی قغاز میشود هم یکنی میگیم یک سه میگن هم میبروه اینا پویوشون مقصد صفت های ناس سنکه درونی مستخدم ها سازی تیوم نیای عیده هست؟ ها ها این هم سازی تیوم نیای مقصد برش چور بلندیش دونیم مقصد پنج نیم ازور میبرم میچسبونم پنج ازور میبرم میچسبونم چور ششصد میبرم میچسبونم چور ازور میبرم ایلیس ازبکستون ها یه نمود میان دیگه ایده غاوس ایده تنگ نمیان یک نیم ستاندار میوه ستاندار تایور ها؟ آه تایور یک نیم میوه مقصد پروفیلوش فرق میکنه بعد امو از دروزه سی و یکی تاموشو کهیم امو را مقصد دیگه فیگوراش هایی ای بارش چور بلندیش دو افتاد رنگی 3D هو رنگی 3D چور بده و افتو دکا گفتم که 6 هزار همه برمه چسبونم 7 هزار هم 6 نیم هم 5 نیم هزار همه برمه چسبونم ایش هم کراسکو قیمت کم تا مثال فیگوراش تغییر می آنه که نرپش یه نرپه از می در چند گفته مکا؟ برش چور بلندیش دو افتو ده داری کلون یا داری مایده اوهانی بولو همش در درون شرکه اولا می رایم مدل دیگه هم نشون می تیم نه ده سویت یا سویتی دیگه آیوجاش هم هست هم هست اوش هم تماشا کنین اوش هم هم یه ایش نه یه ها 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 اوش هم همی دروزه های فقط کراسکوشون فیگوروشون ردی سمکنن نرخوشون یه گنه که رو سیگر دادم از سری چپوشور دامور دروزه خورو بروشون رو نشون بدیم رزی بیروشون نرخوش های جبزه درفتیم تمام منطقه توجستان دسته که سران کرد خم از اون هستن نرخوش های جبزه دیم اگر ویدیو اون محبوش شده باشه یک لایک پاکتیز کرد فراموش نکنید کسانی که دروازه خراب باشه مرحبا همین ویدیو را پام کنید در اینجا بسیار بسیار نامو دروازه هستن به مالا تماشا کرده مخصوصا اید مخصوصا خریدار کرد میشد رقم هاشون در اکران هستن به مالا زنگ زنا موجه کنید اگر از نام کانال کم فرد باشه گرد دادید برای شما سکیتگاه و عرض نکردن میتید مازین و شهری بختن بزار نیخی میشود تمام منطقه تاجیکستان دستر که اصلا خوشان همشون هستن سلامت باشه بازم عزیز